فرمائے کہ اینو نا سرحال ءِ ننا کہ روچہ نا بابرکت آ تو اور آخریکو کہ ارے عشرہ، عبادت اور اوفتا کہ ارے اہمیت۔ مہربان، دا بابرکت آ تو یعنی کہ پورا تو تا 30 دے یا 29 دے، اللہ چاہک کہ دانا ہر ساعت کہ ارے ننکن رحمت نے، ننکن برکت نے، ننکن خیر ئنا کہ ارے، ہر ساعت خیر نے۔ اور عشرہ غاتے نن نظر شاغن کہ اولیکو عشرہ، ارٹمیکو عشرہ اور مسٹمیکو عشرہ، ہر عشرہ ٹی کہ ارے مالک کائنات بے شمار کہ ارے ننے مڈی عطا فرمائفینے، تینا خزانہ آتان کہ ارے عطا فرمائفینے۔ بیرہ ننے یعنی کہ رب کائنات ہمو توفیق ایتے کہ نن عبادت کین اور ہمو اہمیت ءِ کہ ارے چان، ہمو اہمیت ءِ کہ ارے نن پہہ مرین، نن حقوق اللہ اور حقوق العباد ہڑتوم آتا کہ ارے خیالداری ءِ کینہ کہ اللہ نا عبادت ہم کین اور اللہ نا مخلوق ءِ کہ ارے راضی ہم کین۔ اخس کہ کنا وس مننگ کننگ کیک، اخس کہ کنا کوشست مننگ کننگ کیک، اخس کہ کنا بشخ مننگ کننگ کیک، ای ضرور کہ ارے ہمو بشخ ءِ تینا شاغو تاکہ حقوق اللہ، حقوق العباد ہڑتوم آک کہ ارے برابر مریر، تاکہ رب کائنات راضی مرے اور عبادت نا ہراکہ اصل اہمیت ءِ کہ ارے، او اہمیت ءِ کہ ارے نن پہہ مرین کہ عبادت نا کہ ارے اہمیت انتے۔ آخریکو عشرہ، آخریکو عشرہ لیلۃ القدر، شب قدر، یعنی کہ آخریکو ہراکہ تاک آ کہ ارے ننکو تے، تاک آ نن تیٹی کہ ارے مومن مسلمان کہ ارے تولرہ، پورا نن کہ ارے عبادت کیرہ، تینا گناہ تا کہ ارے بخشش خوارہ رب کائنات آن، نفل خوانرہ، تہجد خوانرہ، قرآن کریم نا کہ ارے وظیفہ کیرہ، عبادات آتیٹی کہ ارے مشغول ءُ پورا نن مومن آک کہ رب کائنات کہ ارے راضی مرے، رب کائنات کہ ارے ننا مغفرت فرمائفے، ننا بخشش فرمائفے مالک کائنات۔ دنکہ آخریکو عشرہ ٹی کہ ارے مومن مسلمان کہ ارے اعتکاف ٹی کہ ارے 10 دے کہ ارے اعتکاف ٹی کہ ارے تولرہ۔ اللہ اکبر۔ اللہ پاک یعنی اخہ بھلو کہ ارے موقع اس ننے عطا فرمائفک کہ ایہن زند ٹی نن ہرن کہ پانہ کہ ٹائم افک، ساعت آک افسک ننتون۔ اللہ ننے بشخے کہ نماز آن نن جماعت آ نماز ءِ رسینگ کننگ کپنہ یا ہمو ٹائم کہ ارے نن نماز ءِ خواننگ کننگ کپنہ۔ گڑاس زند ٹی کہ ارے ہنداخس مشغول مریک انسان کہ او پائک کہ ای بھاز مصروف اٹک، ای تینا دکان آن یا تینا دفتر آن یا فلانا کاریم تان کہ ارے کنے موقع ملپکک۔ ہمو مسلمان ءِ ہرنہ کہ او کہ ارے اعتکاف آ کہ ارے تولوک ءِ، ہمو کہ ہراکہ گپ کریکہ کہ کنتون ٹائم ئنا بھاز کمبوتی مریک، دا وجہ غان کہ ارے اللہ معاف فرمائفک کہ نماز کنا قضا مریرہ یا ٹائم آ کہ ارے نماز خواننگپکک۔ نن ہرن کہ ہمو ہم کہ ارے تولوک ءِ، 10 دے تولوک ءِ اعتکاف اٹی، با جماعت تینا نماز ءِ خوانک، قرآن کریم نا وظیفہ کیکک، ذکر و اذکار کیک، رب کائنات آن کہ ارے بخشش خواہکک، تہجد خوانک، نفل خوانکک، اور 10 دے کہ ارے پورو اونا صبر کہ او کہ ارے عبادت اٹی اسہ جاگہ غا تن و تنہا کہ ارے مسجد اٹی عبادت اٹی کہ ارے او مشغول ءِ۔ انتئے کہ دا عبادت کہ ارے روحانی کہ ارے اسہ سکون اس ایتکک، روحانی کہ ارے اسہ چس اس ایتکک۔ عام دے تیٹی، عام دے تیٹی نن اگر عبادت کینہ، اللہ چاہک کہ ہمو سکون ننے کہ ارے رسینگکک۔ انتئے کہ عبادت ٹی ایہن ہم کہ ارے سکون رسینگکک، ہرا وخت کہ نن تینا رب ءِ کہ ارے راضی کننگ نا کوشست ءِ کینہ، نن عبادت کینہ، نن کہ ارے ذکر و اذکار کینہ، مالک کائنات ءِ کہ ارے راضی کینہ، اللہ چاہک کہ نن رب ءِ راضی کینہ تو داٹی ہچو شک اس اف، مالک کائنات ءِ کہ ارے راضی کننگ آن گڈ ننا زند کہ ارے زیبدار مریک اور ننا زند کہ ارے گچین مریک۔ دا بابرکت آ تو نا کہ ارے آخریکو عشرہ، آخریکو عشرہ ٹی کہ ارے مہربان کہ نن نظر شاغن کہ غریب آتے، مسکین آتے کہ ارے خیر و خیرات مخلوق زیادہ کیک، خیرات ایتک، زکوٰۃ ایتک، فطرانہ ایتک، کوشست یعنی کہ آخریکو عشرہ ٹی کہ ارے ہندا مریک مومن مسلمان تا کہ زیادہ آن زیادہ کہ ارے عبادت مرے، دنکہ وختی پاریٹ کہ حقوق اللہ اور حقوق العباد ہڑتوم آتا کہ ارے خیالداری ضروری ءِ۔ نن نظر شاغن کہ عبادت تون اوار اوار کہ ارے رب ئنا مخلوق ءِ ہم کہ ارے راضی کننگ کن دا آخریکو عشرہ ٹی نن ہرن کہ مومن آ مسلمان کہ ارے ہندن کمکاری کیرہ کہ اسہ دو آن ارٹمیکو کہ ارے دوئی کہ ارے سما تمپکک۔ یعنی کہ دانا اسہ بھاز بھلو اہمیت اسے کہ ہمو رب کائنات نا، رب کائنات اونا اخس اجر عطا فرمائفوئے کہ ای تینا حیثیت نا مطابق کہ اگر 100 اسے تیوہ یا 50 اسے تیوہ یا 1000 اسے تیوہ یا لکھ اسے تیوہ تو رب کائنات کیہی کروڑ کہ ارے دافتا، کیہی لکھ کہ ارے دافتا کہ ارے مالک کائنات کہ ارے ثواب عطا فرمائفک کہ مہربانک ضرور کہ ارے نن عبادت کینک، حقوق اللہ، حقوق العباد نا ہڑتوم آتا کہ ارے خیالداری کین۔